قم للمعلم تبجيلا وقف أدبا، إن المعلم تاج يعتلي فينا أستاذنا، إننا نهدي المديح لكم فيض الينابيع والتوجيه تسري. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معنا في درس جديد. اليوم هو حل كراس نشاطات اللغة الفرنسية مع شرح مبسط باللغة العربية، صفحة 63 و 64. افتح بني الكراس في صفحة 63. لا تنسوا دعم القناة والاشتراك. Je lis et je comprends. Je regarde l'image puis je lis، يعني انظر إلى الصورة المرسومة ثم اقرأ النص. انظر إلى الصورة المرسومة أمامك ثم اقرأ النص. نلاحظ الصورة، تلاحظون ارتجاج في المنزل، اهتزاز. C'est quoi un tremblement de terre؟ يعني ما هي الهزة الأرضية أو ما هو الزلزال؟ ما هو الزلزال يا ترى؟ Quand la terre tremble، يعني عندما الأرض تهتز. Quand la terre tremble، les murs de l'immeuble bougent، يعني الحائط المباني يتحرك. Et les vitres se brisent، يعني زجاج النوافذ ينكسر. Dans la rue، في الطريق، le sol s'ouvre، يعني في الطريق تلاحظون تشقق الطرقات. تشقق الطرقات من الزلزال. C'est une catastrophe naturelle، يعني هي كارثة طبيعية. C'est une catastrophe naturelle. Il n'est pas possible d'aller travailler، يعني لا نستطيع الذهاب إلى العمل. لا نستطيع الذهاب إلى العمل عفوا. Ou de faire ses courses، ou de faire ses courses. Les voitures ne peuvent pas rouler، يعني السيارات لا يمكنها السير في الطريق. Et les écoles sont fermées. Les écoles sont fermées، يعني المدارس مغلقة. Les maisons peuvent bouger sans se casser، يعني المنازل تتحرك لكن ليس كلها تنكسر، بدون أن تنكسر. Il faut apprendre les gestes de sécurité، يعني لازم ناخذ احتياطات الأمن. S'éloigner des fenêtres، يعني أبتعد عن النوافذ لكي لا ينكسر زجاج عليه. Se mettre à l'abri sous une table، يعني أختبئ تحت الطاولات، يعني الطاولات المتينة لكي لا تنكسر عند وقوع الزلزال. إذن هذا هو النص. ننتقل الآن إلى التمرين أو أسئلة على النص. تلاحظون معي رقم 2. ماذا يقول التمرين الأول؟ Je lis puis j'écris vrai ou faux. Quand la terre tremble، يعني عندما تهتز الأرض. C'est un accident. أولا c'est un accident. Il est possible d'aller travailler. Les voitures ne peuvent pas rouler. Les écoles sont ouvertes. Il faut se rapprocher des vitres. الأولى يعني c'est un accident. هل هي accident؟ خطأ. نضع faux وليس vrai. Il est possible d'aller travailler. هل يعني أستطيع الذهاب إلى العمل؟ هذا خطأ أيضا، أضع faux. Les voitures ne peuvent pas rouler، يعني السيارات لا تستطيع السير. هذا vrai صحيح. Les écoles sont ouvertes، يعني المدارس تفتح. هذا خطأ. Il faut se rapprocher des vitres، يعني الأخيرة خطأ. يجب علينا أن نأخذ احتياطات الأمان. الأخيرة خطأ. إذن ننتقل إلى الصفحة الموالية وهي صفحة 64. Je corrige ce qui est faux، معناها أصحح ما هو خطأ في التمرين الذي سبق. أصحح ما يوجد فيه خطأ. إذن الأولى وضعنا فو. C'est un accident. non، قلنا نا يعني هذه ما هيش accident. C'est un catastrophe naturelle. c'est un tremblement de terre. إنها c'est un catastrophe naturelle. un tremblement de terre يعني هي هزة أرضية، هي un tremblement de terre. الثانية faux.
il est possible d'aller travailler يعني نستطيع الذهاب إلى المنزل. هنا درنا فو نصححها، إذا لا نستطيع الذهاب إلى المنزل. il n'est pas possible d'aller travailler. il n'est pas possible d'aller travailler. il n'est pas possible d'aller travailler. voilà. ثالثة صحيحة vrai. les voitures ne peuvent pas rouler يعني السيارات لا تستطيع السير في الطريق في هذه الظروف. لدينا التي بعدها les écoles sont ouvertes. les écoles sont ouvertes. les écoles sont fermées. لا تفتح المدارس. التي بعدها il faut se rapproche des vitres. il faut se rapproche des vitres. هنا كتبنا لازم ناخذ احتياطاتنا. il faut apprendre des gestes de sécurité يعني لازم اخذ احتياطاتي. ما هي احتياطاتي؟ لازم ابتعد عن النوافذ. c'est loin des fenêtres يعني ابتعد عن النوافذ. se mettre à l'abri sous une table يعني سوف اختبئ تحت الطاولات. c'est loin des fenêtres et sous une table يعني اختبئ تحت الطاولات. التمرين الذي بعد j'ai créé des phrases du texte qui correspondent aux images. que se passe-t-il quand la terre tremble؟ يعني ماذا يحدث عندما تهتز الأرض؟ ننظر إلى الصورة ونعبر عما يحدث. انظروا إنها صورة منزل وصورة انشقاق الطريق. صورة لانشقاق الطريق يعني dans la rue le sol s'ouvre يعني في الطريق تنشق. إذا نكتب الجملة التي تعبر عن الصورة عند حدوث الزلزال. ماذا يحدث؟ dans la rue le sol s'ouvre. الثانية نلاحظ زجاج النوافذ. les vitres se brisent يعني زجاج النوافذ ينكسر عند حدوث الزلزال. التمرين الذي بعده رقم 5 pourquoi les voitures ne peuvent-elles pas rouler؟ pourquoi يعني لماذا السيارات لا تستطيع السير في الطريق عند حدوث الزلزال؟ لماذا؟ parce que la terre عند la terre tremble لأن الأرض تهتز. dans la rue le sol s'ouvre يعني في الطريق سنرى انشقاق الطريق لا تستطيع السير. est-ce que toutes les maisons se cassent؟ هل كل المنازل تنكسر؟ est-ce que toutes les maisons se cassent؟ لا ليست كل المنازل تنكسر. موجودة في النص non les maisons peuvent bouger sans se casser يعني تستطيع أن تتحرك بدون أن تنكسر. إذن que faut-il apprendre يعني ماذا تفعل أنت؟ ماذا تفعل أنت عند حدوث الزلزال؟ ماذا تفعل؟ il faut apprendre les gestes de sécurité. لازم أخذ احتياطاتي الأمنية. أي احتياطات؟ c'est loin des fenêtres يعني أبتعد عن النوافذ c'est loin des fenêtres. وأيضا se mettre à l'abri sous une table يعني أختبئ تحت الطاولات. se mettre à l'abri sous une table يعني أختبئ تحت الطاولات. إذن هذا هو الجواب رقم 7. ننتقل إلى التمرين الثامن. تمرين رقم 8. ماذا يقول؟ j'ai créé une phrase pour expliquer le tremblement de terre يعني أكتب جملة لأعبر عن ما يحدث. ما هو الزلزال؟ أعبر عن الزلزال. إذن أكتب le tremblement de terre يعني الزلزال هو est une cause du source de sol إنه سبب لانشقاق الأرض. انشقاق الأرض le sol qui peut cause des dégâts et faire des victimes يعني يستطيع أن يقوم بكوارث وأضرار للأشخاص. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قم للمعلم تبجيلا وقف أدبا إن المعلم تاج يعتني فينا. أستاذنا إننا نهدي المديح لكم فيض الينابيع والتوجيه تسقينا.